احد الناس كيف كتركبهم وكيتمشاو بحال اللي كيمشي العائل الصغير يلاه واقف وكيحاول يتمشى ومن بعد كتجبرو كيجري هذيك هذيك شي حاجه اللي انا هذيك الشيء اللي كنطلب ان شاء الله ربي يوفق هذا البروجي هذا باسكو مهم بزاف الناس والطالب بزاف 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 Notre objectif, c'est de mettre en place un centre d'appareillage orthopédique, former des prothésistes marocains, donner la possibilité aux personnes qui n'ont pas du tout accès à l'appareillage orthopédique d'avoir une prothèse. جيت من مراكش مع لاسوسياسيون سوفل ديسبوار باش نستافدو من لي بروتيز وهاد لاسوسياسيون اللهم لك الحمد راه خلقت امال للناس اللي هما امبوتي باش يقدروا يعيشوا حياه اخرى احسن استفدنا معاهم الحمد لله من بروتيز غراتويتمون بروتيز كامله عندي انا نبغى امبوتي دو او نيفو دو ليبول كنمشي مع الوط دابا تقدر تجري شنو تقدر نجري ونقاس ونمشي مزيان شنو تقول لشي واحد مشى للجيلات ولا مشى للوديدات شنو تقول له؟ ما يفقدش الامل يكون واثق بانه غيكون في الاخر شي حاجه On a déjà appareillé sur la Belgique 3 personnes et maintenant on est occupé en train d'appareiller 11 personnes. Nous avons des formateurs qui sont prêts à venir donc former nos techniciens marocains et nous avons un local qu'on espère mettre prochainement en route. L'ouverture de local prochainement. On n'a pas encore de date prévue, mais c'est prochainement. On a également, ici donc à Tanger, nous avons également les machines donc, pour la production de prothèses. Quand je suis allé à un rajel, je suis allé à une vidéo en Belgique, où ce rajel a été fait تحت عليه واحد الحجره ودابا عامين وانا حنايا كنفتشوا عليه واحد الراجل اللي ركب وحده رجلو باللوح وهذيك الراجل كنفتشوا عليه باش نعطي له لا شونس باش نعملوا له بروتيز في واتساب صيفطوها لي في واتساب و لا فونداسيون حسن الثاني بيسكو عرضوني في على فت دو سا ماجيستي لو روا pour la fête du trône et la fondation a fait aussi les démarches باش ينجبرو كيقول لك هو يمكن في التنغير اي نطلبوا ربي ان شاء الله الا كتسمعوا عليه لو نون ديالو ما عندي شي مي عندي غير لا فيديو ديالو نطلبوا ان شاء الله هنجبروه باش نعاونوه هنعملوا له بروتيز الا شي واحد كيعرفه يتصل بينا